شریعت وچ حسین دے نال محمد سخی۔ حسین دی آمد سے ولادت نانا نبی ماں زہرا۔ علی حسین کوں ݙیہدے وی رہن تے روندے وی رہن۔ رضا دا ہکو پتر ہا، شیعیں کوں وݙی انتظار ہئی، اڄاں تئیں پتر نی آیا۔ پتر آئے، دنیا خوش ہے، گہوارے دے سامݨے بابا آ تے ݙیہدا ہی ہے، روندا ہی ہے۔ پتہ جو بغداد دے شہر اچ میݙے مولا تے وݙا ظلم تھیسی۔ پتر دی غربت کوں ݙیکھ تے رضا روندا رہ ڳئے۔ ݙوجھی شباہت کیا ہے؟ زہرا دا پتر حسین کربلا دے میدان اچ تسا مارا ڳئے۔ حسین کوں پاݨی کہیں نہیں ݙتا۔ محمد تقی تاں دشمن آئن۔ اتھاں بغداد اچ کیا حالت ہے؟ ام فضل زوجہ ہے، بیوی ہے، ظالم ہے، بدبخت ہے، ملعونہ ہے۔ ہیں میرے مولا کوں زہر ݙتی ہے، وسدا رہ۔ او حسین نال تے دشمن زہر کیتی، او ظلم کیتا۔ محمد تقی کوں ہک زوجہ ہے، او ہی ظلم کرݨ والی۔ میرے مولا کوں زہر ملی ہے۔ جیکوں زہر ملے نا، اوکوں پیاس وݙی لڳدی۔ بس ذمہ داری نال ݙاݙے دی قبر تے جملہ پیا پڑھدا۔ میرے مولا فرمایا، میکوں پاݨی ݙے۔ آہدی اے، محمد تقی، توں تسا تڑپدا ہویا دنیا توں ویسیں، تیکوں پاݨی نہ ݙیساں۔ ہائے ہائے، ایں توں وݙے مصائب دا کوئی جملہ نہیں ہو سڳدا۔ ہک کنیز اٹھی، او ڄاݨے میں پاݨی ݙیواں، ہیں کمینی عورت پاݨی کھس گھدے۔ محمد تقی بستر تے تڑپدا ہویا ونڄے، ہیکوں پاݨی نہ ݙیو۔ ݙوجھی شباہت، تریجھی شباہت، حسین دی لاش کربلا دے میدان اچ ترے ݙیہاڑے دھپ تے پئی رہی۔ جݙاں محمد تقی دی شہادت تھئی ہے، ہیں ملعونہ عورت کیا کیتے؟ میرے مولا دا جنازہ مکان دی چھت تے رکھ ݙتے۔ ترے ݙیہاڑے تھئی غریب بغداد، محمد تقی دی لاش دھپ تے پئی رہی ہے۔ ہیندا خیال ہا کوئی پرندے آ تے جنازے کوں نقصان پہنچیسن۔ کتاب وچ موجود ہے، کجھ پرندے آ کے سایہ کیتے، کجھ پرندیاں کوں اللہ انسانی زبان ݙتی ہے۔ پرندے، اے او مظلوم ہئی محمد تقی، جیندی غربت دا اعلان پکھیاں کیتے۔ شہراں چ ونڄ تے اعلان کیتے نے، لوگو حیا کرو، تریجھی دیہاڑ محمد تقی دی لاش دھپ تے پئی ہے۔ آغا کاظمی دا جملہ میں ایران اچ سݨیا، او تیرے ݙاݙے علی نقی تے پیا کیا گزردی ہے؟ مدینے دے ٻاہروں جنگلاں چ بابے تے ودا رہندا ہے۔ وسدا رہ، وسدا رہ۔ آہدن کوئی تاں آوے ہا بغداد چوں میکوں اطلاع ݙیوے ہا، او میرے بابے تے کیا گزری۔ اے کجھ ݙیہاڑیں دے، ترے ݙیہاڑے دے بعد 170 شیعاں کفن پا تے جنازہ کھسیا ہے۔ ہائے، ایں توں وݙا کوئی نہیں۔ میں کہیا مولا تیرے تے وݙا ظلم ہویا ہے۔ تیری لاش دھپ تے پئی رہی ہے، لیکن کفن ہی ملیا ہی، غسل ہی ملیا۔ کربلا دے میدان اچ ݙیکھیا، او تیرے ݙاݙے دی لاش دھپ تے پئی ہے، نہ کفن ہا، نہ دفن ہا۔ اے تاں تریجھے ݙیہاڑے بنی اسد دیاں عورتاں پاݨی بھرݨ آئیاں۔ ݙٹھے نے، ہک واعظ پڑھدا، قبلہ محمد یار شاہ دا شاگرد پڑھدا، بھئی ݙٹھے نے ہک بی بی ہے جیڑھی حسین دی لاش تے روندی پئی ہے۔ واعظ دے جملے، بی بی the آواز آئی ہے، شبیر، تیݙا وال ترٹ پووے ہا، میں سارا ݙینہہ وسدا رہ۔ اے تریجھے ݙیہاڑے پریشان ہن، یا کوفے آلے پاسوں گرد اٹھی ہے، نالہ پھٹی ہے، میݙا 23 سال دا ضعیف سجاد آ ڳئے۔ پہلے حسین دے ساتھیاں کوں دفن کر کے فرات دے کنارے تے ڳئے۔ ہک لاش بازو نال، وسدا رہ۔ او چاچے دی لاش کوں دفن کر کے ولے۔ فرمیندے، لوگو، کوئی چادر چٹائی ہووے۔